جاي يسوي استاذ محمد؟ ها؟ جاي يسوي. جاي يشتغل مشهد، لازم عامل، فلازم نعطي المشهد واقعية. بس الواقعية جاي سويته؟ طبعا حتى الناس تقول فعلا هذا عامل ويشتغل مجهوده ويوميته 1000 ونص. كل عامل هذا. عامل صخرة. ازهر جاي يسوي؟ جاي يصلح. هسه تمام. طلع من قبل. البيض الفاسد لك لان ما يدوم بس الحليب. للاخير للاخير للاخير. الو. انتهى فوز، انتهى، جاي تمسك قصة حياتي. يجوز صاحب غلطان، يجوز صاحب كذاب. تدري انت اغلب السبب في استضعافك؟ لا مستحيل، هذا قتيل على مودي؟ محمد؟ ايه هو هذا؟ كيف والله؟ وما ندري سالفة صدق كذب، يقولون هذا فيديو مبرر مبرر مبرر. واحد اثنين ثلاثة. يلا ايه كيو. ايش بيك يا خالتي تنقص؟ اقعد. جاي يحكي مسج يلا. America. You understand? وقف وقف وقف، ظل يبطش علي، ظل يحكي ملون. يلا. Enter to America. شو اقول له؟ شو اقول له؟ هذا مو لبناني، هذا حمص بطحيني. ممنوعين تدخلوا على امريكا، تعرفوا ليه؟ لانكم لبناني. هذا الحكي انا ما اقبل فيه وما راح اسكت. ايه ما حافظ الشعر، اوقف. اسمع ايه اسمع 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 اتذكر اسمع. جاي اسمع. صدق لو قالوا بالمثل يا خير اشكال. من تفلق من تفلق. يلا يحط دي وهي تمشي. شنو يحطها دي وهي تمشي؟ ايش راح ايش بيك عمي؟ يا امك عمي. مني بسوي له حساسية خاف يطلع. يلا ارجع يلا.